السلام عليكم. عندي حجز. Hello, I have a reservation. أهلا وسهلا. ما اسمك؟ أهلا وسهلا. ما اسمك؟ أهلا وسهلا. ما اسمك؟ Welcome. What's your name? اسمي أحمد. اسمي أحمد. اسمي أحمد. My name is Ahmed. تفضل. هذا مفتاح غرفتك. تفضل. هذا مفتاح غرفتك. تفضل. هذا مفتاح غرفتك. Here is your room key. شكرا جزيلا. شكرا جزيلا. شكرا جزيلا. Thank you very much.